Bienvenue dans ma chaîne YouTube Apprendre le français avec Abdo. غادي نكملوا في لي ريزومي اللي كنا درنا ديال لو رومان Le condamné à mort de Victor Hugo. C'est un roman à thèse. كنا درنا لي ريزومي ديال لي شابيتر اللي قبل. غادي تلقاو اللين ديال لي ريزومي لي شابيتر اللي قبل تلقاهم تحت لا فيديو. وصلنا لو شابيتر 15. Le retour au cachot. Avant هذا le chapitre كان مشى l'infirmerie. دابا غيرجع لا سيلول اللي كان فيها البلاصه اللي كان فيها يعني على السيلول اللي كان فيها. Le condamné est à nouveau obsédé par l'idée de sa condamnation à mort. فاش رجع بقى obsédé بقى تحت الفكره ديال la condamnation à mort. Chapitre 16. Quand le narrateur était à l'infirmerie, elle avait entendu la voix d'une jeune fille de 15 ans chanter une complainte qui parle d'assassinat et de mort. Quand le narrateur mélange la cellule ديالو عاود لينا بأنه فاش كان في الانفيرموري تفكر بلا انه سمع واحد لا فوا واحد لا بيتيت في واحد البنت صغيره كتغني واحد لا بيتيت في اللي قال لك دو 15 يعني عندها 15 عام كتغني واحد لا شونسون واحد الاغنيه اللي كتهضر على لاساسينا على هذوك القتله المستاجرين ولا لا مور يعني هاد الاغنيه هاد لا شونسون ديال هاد لا في كتهضر على هادوك اللي قتلوا وعلى لا مور. Le chapitre 17. Il rêve, c'est le condamné. Le condamné rêve, c'est le narrateur. Il rêve d'évasion, mais son rêve ne peut être réalisé. En fait, le chapitre, le narrateur كان يحلم بالإيفازيون كيحلم بأنه باغي يهرب هذا كان عنده حلم مي لو ريف ديالو ما يقدرش يتحقق لأنه في واحد البلاصة ما يمكنش يهرب. Le chapitre 18. Le dernier jour, il est 16 heures, les guichetiers rendent visite au condamné et lui demandent ce qu'il désire manger au déjeuner. Donc, هو دابا في le dernier jour بقات ليه 6 heures اللي باقا ليه 6 سوايع باش يديوه باش يعدموه. هذاك السجان جا عند لو كونداني اللي هو لو ناراتور باش يطلب منه اخر غوبا جابوا ليه اخر غوبا اللي غادي ياكل للغدا. دونك باش يطلبوا منه شنو هو لو غوبا اللي بغيتي يجيبوه ليه باش ياكلو كوم حكاش هي اخر غوبا غادي ياكل في حياته. Chapitre 19. Visite du directeur de la prison. Il demande au narrateur s'il se plaint d'un quelconque mauvais traitement. Le directeur هو مدير ديال الحبس جا عنده كيطلب لو ناراتور اللي هو لو كونداني واش كيتشكى من شي حاجه وقعت ليه شي حاجه واحد تعامل خايب من طرف السجناء ولا من طرف الحراس. Le chapitre 20. Le chapitre 20, le narrateur retrouve la présence sous toutes les formes. Sous la forme humaine, comme sous la forme de grille ou de verrou. Elle enferme, le surveille, le torture. Donc le narrateur بدا كيتخيل لو بريزون باشكال متعدده سواء بواحد الشكل سو لا فورم هيومان على شكل انساني بعض المرات تكون واحد لا فورم ديال واحد السجن لي كلي يعني واحد السجن فيه القفل والسوارد ديالو. Elle l'enferme, c'est-à-dire le présent, elle est la présent هي اللي حابساه بحال سد عليه وحاضياه et le torture, c'est-à-dire كتعذبو. Le chapitre 21. À 6h30 du matin,
Le narrateur a été visité dans son cachot par un prêtre, puis par l'huissier qui lui annonce le rejet de son pourvoi en cassation et son transfert à la conciergerie. Donc, à 6h30 du matin, le narrateur, le narrateur زاروه le prêtre اللي هو الراهب اللي في الكنيسة واحد المرسول من المحكمة باش هو اللي جا قال ليه بلا راه طالب الاستئناف ديال الحكم ديالك راه تلغى راه ما تقبلش وبلا راه غاد خصو يمشي معاه الكونسيرجوري يعني ما يبقاش في بيسات غيمشي للكونسيرجوري. Le chapitre 22. Le condamné est transféré à la conciergerie. La foule assoiffée de sang s'est déjà attroupée pour ne pas manquer l'exécution. Le condamné تحول من بيسات اللي كان فيها مشى للكونسيرجوري. في الطريق باش يمشي للكونسيرجوري لقى لا فول لقى واحد الحشد ديال البنات كيتسنى في لو كونداني في لا كونداناسيون ديك الساعه فاش كانوا كيعدموا تما تيعدموا لي كريمينال كانوا كيجيو الناس كثار وكيحضروا هذاك الاعدام كيحضروا ليه كيشوفوا اون فاس. دونك لقى هذيك لا فول اسوافي دو سون يعني متعطشين للدماء ديجا هما جاو وكيتسناو حيت بقات ليها واحد لي مومون قلال وغادي يتعدم. دونك جاو الناس بحال بغاو يتفرجوا في واحد السبيكتاكل باش مي غاتيوش هاد لوكازيون ديال يشوفوا شخص غادي يتعدم. Je vous remercie pour votre attention. Je vous donne rendez-vous la prochaine fois pour les autres chapitres qu'on va traiter. Et merci pour votre attention. ما تنساوش تابونيو في ma chaîne, partagez et merci. Au revoir.